السلام علیکم دوستو، کیا حال ہے جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، اے ہے جی ساݙے بکھر پی پی 93۔ اے جی عظیم الشان ہک منصوبہ بݨایا ہن جی۔ اے 1 کروڑ 29 لکھ روپے دا منصوبہ ہے۔ تے اساں اس ویلے انہاں کوں آکھا وی ہے کہ یار، اے کم نہ کرو، تساں اس کوں اوپن رکھو نالے کوں، جو اس کوں صاف کر سڳوں۔ انہاں اوپن نہیں رکھا نالے کوں، ݙیکھ گھنو، اے نالا ہݨ تھی ڳئے بند۔ تے گٹر جیڑھے ہن نالے دے وچ رکھے ہوئے ہن گیپ، او ہن اوپن۔ اس ݙیہاڑی ہک رکشہ ڈھٹھا ہے، ترے ٻچیاں دیاں ٻانہواں ترٹ ڳئیاں۔ اڄ اے ٹریکٹر حادثے دا شکار تھی ڳئے۔ روزانہ اتھاں کوئی نہ کوئی حادثہ تھیندا ہے، روزانہ۔ اتھوں عوام کوں اتنی پریشانی ہے جیندا کوئی حد تے حساب کونی۔ موٹر سائیکل آلے نہیں ٹپ سڳدے، گݙیاں آلے نہیں ٹپ سڳدے، رکشاں آلے نہیں ٹپ سڳدے، کوئی پتہ نہیں جیندا بھئی کیڑھی جاہ تے گیپ ہووے۔ اڄے جیڑھے مقامی لوگ ہن، انہاں کوں پتہ لڳ ویندا ہے بھئی اتھاں اے کھݙا ہے۔ جیوں ݙیکھو، اس کھݙے چ ٹائر ڳیا پئے، وݙا ٹائر ہے ٹریکٹر دا۔ ہاں۔ تے جیڑھے شودے ٻاہر دے لوگ آندے ہن، انہاں کوں پتہ کونی ہوندا بھئی کیڑھی جاہ دے اتے اتھاں اے کھݙا ہے۔ نہ تے کمیٹی آلے صاف کرویندن، نہ یونین کونسل آلے صاف کرویندن، نہ کوئی ایم پی اے اس کوں صاف کرویندا ہے تے نہ کوئی ایم این اے کوں صاف کرویندا ہے۔ جیڑھے بندے مفت دا پاݨی استعمال کریندے پئن گٹراں آلا، او تاں کم از کم ایکوں صاف کرن چا نا، او وی تکلیف گوارا نہیں کریندے۔ لوگاں دا اتھاں روزانہ ہزاراں روپے دا، لکھاں روپے دا نقصان تھیندا ہے۔ جیڑھے رستہ بند تھی ویندا ہے، اے ہݨ ݙیکھو، اے شودا ریڑھی آلا کتنا اوکھا تھیندا آندا ہے۔ ہݨ اے آپ اندازہ لاؤ، جیڑھے اے گھاہ دی لݙی ہوئی ہووے ریڑھی، تاں اس ٹائم کے تھیسی؟ اساں، یقین کرو، ٻہوں شدید اذیت دے وچ ہیں۔ جیڑھا منصوبہ بݨایا ہن، جیڑھا بری طرح ناکام تھی ڳئے۔ اے 1 کروڑ 29 لکھ روپے دا منصوبہ ہے۔ تے اے کوئی 700 میٹر بݨایا ہن۔ تے تقریباً ایندے وچ جیڑھا نا مݙی کھادی ڳئی۔ ایویں سمجھو 29 لکھ لائے نے تے 1 کروڑ کھادا۔ 1 کروڑ روپیہ ایندے وچ خرد برد کیتا۔ توں بھا لینے، توں آرام آرام نال کوں آوݨ۔ دعا کر، ہݨے نکل ویسی۔ دعا ہی چاہیدی ہے۔ رب کم کریندا رہندے، بندے نہیں مار ویندے رہندے۔ کنا جھائیں توں نکل ڳیا ہے۔ تے توں ٹچین کھا۔ آرام نال آوݨے، ہوئے تاں پتہ لڳ ویسی۔ ہولے ہولے، ہولے ہولے، ہولے ہولے۔ بس عمران، بس۔ ہتھ مار، ہتھ مار۔ تلو ساڑ کے تے اونا بیڑے۔ اوئے، اوئے، انوں گھاتا مارے۔ او تلواں پاسا چھکی نا، تلواں پاسا۔ ݙوہاں کوں کٹھا گھت۔ اے ڈوباری چوں تے چھکی آ نا۔ اچھا۔ لمبا توں ٹھیک ہے۔ اچھا، لمبا کر۔ پٹی دے وچ ڈبل کر کے اچھا۔ پن ݙیو نا پنوں کوں۔ اور توں موڑی آویں اوئے۔ نہیں، میں دی سرن کوں یار، ویسے تے نہیں۔ کھڑو میں استاد، ہولے، ہولے، ہولے۔ اور آواز کی نہیں ہوئی۔ ہاں۔ چلو۔ چلو۔ اور آوڑے بس، آوڑے۔ آوڑے۔ توں آوڑے یار، اور لے آتے۔ اوئے استاد۔ چور یار، تو جل کے جو نکلی کھڑی ہے۔ میں آدھا ڈھائے بجے میں کلو حلوے تے، میں آدھا ٹائر اور آیا کھڑے۔ او ہݨ گڈا تیرے ٹریکٹر موڑ آیا اور۔ اے موڑا ویسے توں اپݨا بچا کر کے نکلا ونڄ۔ اوئے پچھا نہ کرے، اوئے تائیں وٹی ونڄ اور۔ اوئے ونڄاں ݙے ٻاہر۔ اتو ٻاہر ویسے ونڄاں ݙے سٹ مرائے۔ اور لے آتے وٹے لالا۔ اورلے ہتھ تے وڑ ڳئے، اورلے ہتھ تے۔ اورلے ہتھ تے وڑ ڳئے، پہلے گیئر زور لا، پچھاں نہ کر۔ اچھا۔ مطلب وچ بھیݨ دا لنگ ڈھاوی یار، اورلے ہتھ تے تیکوں آہدے وٹاں تے بھڄائی ونڄ۔ توں ہی کوئی ݙردا ٻیٹھا، میں ٻاہواں۔ ہاں، ونڄا ݙے۔ بھڄا کے بھائی دے، ونڄا ݙے۔ ہاں، ہاں، گیئر ہی بچݨ والا ہی۔ مرے ونڄݨ ݙے۔ میں آہدا چوک ڳئی ہے تے۔ آؤ جی۔ اوئے چوک ڳئی ہے، مرے ونڄݨ ݙے۔ پولا سدھا نہ کر، ونڄݨ ݙے۔ اوئے کائنی یار، ونڄݨ ݙے۔ پاسے نہیں توں ونڄݨ ݙے ہالے۔ پچھلے توں بچی نہیں، تیرا پہلے وٹݨا شروع کیتے۔ ہاں، پرلے ہتھ رکھ۔ کتنا ماریا؟ او ٹرالی دے لے۔ ہاں، اور آواز۔ اوئے موٹر سائیکل تاں ہٹا کے توں اپݨا۔ ہیلو۔